السلام عليڪم ناظرين ڪوهستان نيوز سروس ۾ اڄ جي اهم خبر قومي اقليتي ڪميشن پاڪستان جو ڏهون اجلاس ڪميشن جي چيئرمين چيلارام ڪيولاڻي جي صدارت هيٺ ٿيو اجلاس ۾ وفاقي وزارت قانون، اطلاعات، انساني حقن، شماريات، اسلامي نظرياتي ڪائونسل ۽ صوبائي وزارتن جي نمائندن شرڪت ڪئي اجلاس ۾ مذهبي معاملن واري سيڪريٽري اعجاز خان جعفر ۽ اسلامي نظرياتي ڪائونسل جي چيئرمين ڊاڪٽر قبله اياز پڻ موجود هئا. اجلاس جي صدارت ڪندي چيلارام ڪيولاڻي چيو آهي ته پاڪستان ۾ رهندڙ سڀني مسلمان ۽ غير مسلم مذهبي ڀائيچاري کان واقف آهن، ڪميشن جي سمورن ميمبرن کي هيٺين علائقائي سطح تي مذهبي ڀائيچاري جي واڌاري لاء ڪوششون تيز ڪرڻ گهرجن. هن چيو ته نوجوان ڇوڪرين جي جبري مذهبي تبديلي، عالمي سطح تي گونجندڙ وڏو مسئلو آهي، وزيراعظم جي حڪم تي قائم ڪيل ڪميٽيء جون سفارشون موڪليون ويون آهن، ايندڙ آدمشماريء ۾ مذهب جو نالو ٻين بدران مذهب جي خاني ۾ داخل ٿيڻ گهرجي. وڌيڪ خبرن لاء ڏسندا رهو ڪوهستان نيوز سروس.